یار، ایویں دا ڳالھ نہ کیتی کر، ہݨ توں میݙے نال چلدا پئیں نا۔ توں ایکوں ڈھکوا ݙیویں۔ یار، نہیں ڈھکیندا، پکی ڳالھ ہے، تیکوں نہیں ڈھکیندا۔ نہ، جھوٹ ٻولیندا پئیں۔ یار، صحیح ڳالھ ہے، میں تیکوں نہیں ڈھکیندا، بس۔ ڈھک ݙیسیں۔ تیݙی شادی کرویساں، اتھاں انسپکٹر ہے، اوندے نال۔ اچھا، اوہ ٹھیک ونڄے۔ ول توں آکھیں ول میݙی شادی نہیں تھئی یار، میں کوارا۔ ٹھیک۔ اچھا، ہݨ رات ول نیندر کیویں آندی تیکوں؟ اچھا۔ پولیس والے کیا پیغام ݙیوݨا چاہندے؟ توں کیوں ݙردیں انہاں کولوں؟ پولیس والے کوں کیوں؟ پولیس تیݙے لڳدے کیا ہن؟ اچھا، ݙاڈھے تیݙے لڳدے ہن۔ ٹھیک، ٹھیک۔ اچھا، اے وجہ ہے۔ ہݨ ایں کر، ہݨ توں میݙے نال چلدا پئیں، ٹھیک ہے؟ یار، توں میݙے نال ڄل، تیکوں تھئیں کن میں تیݙی شادی کروینا، تیکوں انسپکٹر بݨوینا۔ توں پولیس والا بݨنا چاہندیں؟ پولیس۔ بھائی جان، پٹکا لہا چا، پٹکا لہا چا، اے تیکوں کوار بݨاوݨ دے چکراں چ ہئی۔ آ تیری۔ اے کوار بݨ ویسے۔ واہ جی۔ اوئے، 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 اوئے۔ صحیح، صحیح۔ شوکو تو شادی کریندی ہے کیا؟ تے ہݨ ایݙے توں دھانے؟ دریا تے دھا گھن۔ روپیہ تیکوں 100 ݙینے، توں دھا، ٹٻی مار۔ دھا گھن۔ حضور بخش، دھا گھن یار۔ یار، دھا گھن۔ ہیں؟ اساں تیکوں لڑھݨ نہیں ݙیندے۔ توں دھا گھن۔ یار، کینی ول میݙا توں۔ ہݨ دھاسی حضور بخش۔ نہ کر، نہ کر، نہ کر، اوئے، او دل دا ہولا ہے یار، دل دا ہولا ہے۔ دل دا ہولا، ایہو جی مذاق نہیں کریندی یار۔ آ، حضور بخش، آ، رلے ڄلوں، آ۔ دھا گھن یار۔ یار، دھا یار۔ ایݙے، اے بندہ دھاندا پئی، ایݙے۔ ٹھیک ہے، چلو، ہݨ دھا گھن۔ ہݨ دھاسی میݙا یار۔ ہݨ دھاسی۔ آ یار۔ یار، ٹیوب ویل تے دھاسیں نا۔ تے پاݨی اچا ہوندے نا۔ جھکا پاݨی ہے۔ کوئی ڳالھ نہیں، تارا بندہ ہے نا۔ کݙاں دھاتا ہے دریا تے آ کے؟ تیکوں بندے کݙوں کݙوں آ کے چا ویندن، تیݙے نال ویڈیو بݨیندن۔ گھروں چا ویندن، ول توں ویندے پیا؟ او سارے نال ہی ویسیں۔ دنیا پور۔ دنیا پور کیوں نہیں ویندا یار؟ اچھا، ابا سارے کٹھے ویندے نا، انہاں کوں کیتی ویندے رلے۔ یار، اتھاں میں کتے ݙو چار ٻدھیسوں چا۔ کیوں، کت واسطے؟ یار، وݙیرا، اے وݙیرا کیوں ایندا اتنا کڑوی لئی میں؟ اوندا قد چوکھا ہے؟ اچھا، امی دا قد؟ اچھا، او تساں کیوں چھوٹے تھی ڳئے وے؟ اللہ بݨائے۔ ہاں، اے تاں اللہ بݨائے یار، ڳالھ سچی ہے ویسے۔ ماشاءاللہ، زبردست۔ صحیح ڳالھ ہے۔ ہاں، ہاں، اے تاں اللہ بݨیندے۔ ول توں کوئی مزدوری شزدوری کرے نا ہونے؟ اچھا، اچھا، لکڑی سے چا تے گھر گھن آندے ایویں؟ گݙاں چرے نا ہونے؟ گݙاں۔ اچھا یار، تیکوں اساں ٻکریاں گھن ݙیوں، ٻکریاں دی کریسیں؟ اچھا۔ صحیح ڳالھ ہے۔ میں کتھوں آیا بھلا تیکوں ملݨ؟ ملتان، دنیا پوروں آیا میں۔ ہاں۔ اچھا، بھائی جان، ایکوں تساں جݙݨ آسو گھن کے آسو، ٹھیک ہے؟ ہاں، ایکوں گھدی آسو اتھوں۔ اچھا، سردی لڳدی ہے؟ ٹھیک ہے، آپاں اتھاں کنے ہک چھوہر ہے، اتھے کوں ݙکھیسوں، اگر تیکوں پسند آ ڳئی تاں تیݙی شادی کرویسوں اوندے نال۔ ٹھیک ہے؟ لتاں قبضے کریسی۔ حالی سݨ کے لتاں قبضے کرݨ، تھی ول کیا کریسیں؟ صحیح ڳالھ ہے۔ اوئے۔ سویرے پالا لڳے دا ول۔ رات کوں توں کدے سمنا ہونے؟ رات کوں کدے سمنا ہونے؟ چھت تے۔ اوئے، چھت تے سمنا ہونے۔ اتنی سردی ہے چھت تے۔ اگر بھرا نال ایں تھی ونڄے ول۔ صحیح ڳالھ ہے، صحیح ڳالھ ہے۔ تیکوں مزہ آندے ٹرݨ پھرݨ دا؟ تیکوں ملتان دی سیر کراؤں قلعے دی۔ لت کمدی کھڑی جا رہے ہیں۔ ٻہہ تھی، ٻہہ تھی، صحیح کڈھ کے نا۔ تلے ٻہہ ونڄ۔ اچھا، لسی پینا نے۔ صحیح، صحیح۔ ایکوں ڄاݨدے وے، ایندا ناں کیا ہے؟ ایندا ناں دا پتہ کیا نہیں تیکوں؟ ایندا ناں شہزاد ہے۔ ہاں، اے تیرے نال جیڑھا ٻیٹھے، ایندا ناں؟ اے تاں معشوق ہے جی۔ صحیح، صحیح۔ اے بندہ کون ہے جیڑھا اے تیز دماغ ٻیٹھے؟ پکا یار ہے۔ ایندا ناں کیا ہے، پتہ ہے؟ یار دے ناں دا پتہ ہی کیا نہیں۔ راجو۔ اچھا، تیکوں زیادہ کیڑھے چاول پسند ہن؟ پیسی والے۔ پیسی والے؟ او کیڑھے ہوندے؟ کوئی نویں نکلے؟ گڑ آلے نے۔ یار، توں ڄل میرے نال، میں تیکوں دیگاں دا کم سکھاواں۔ ہیں؟ یار، میں سکھیساں نا، میں آپ دیگاں پکینداں۔ والی نا، کݨک کون کپیسی؟ کݨک کون کپیسی بس تو؟ اللہ والے۔ صحیح، صحیح۔ اے، توں کتنا ہے؟ پہلے نمبر تے، ݙوجھے نمبر تے؟ ہک نمبر۔ ہک، پہلا وݙا ایہو ہے۔ وݙا ایہو ہے۔ جکان وݙا توں ہے، تیکوں کیویں پتہ ہے؟ پالا لڳدا پئے۔ تیکوں ہݨ جو آکھے نا۔ اچھا، ہاں، پالا لہہ ویسی تیݙا۔ نہ، نہ، دھاوݨا نہیں، غلط ڳالھ نہ۔ اچھا، 6 مہینے بعد دھاوݨا ہوندے؟ کتنے مہینے بعد؟ اچھا، 1 مہینے بعد ہوندے۔ یار، ڳالھ ٹھیک ہے ویسے۔ مہینے سردیاں وال، ہݨ ایویں گزر، اڳاں دھاسیں سردیاں اچ؟ کتنے مہینے بعد دھاسیں؟ 2 مہینے بعد دھاسیں۔ 1 مہینہ گزر ڳئے، 2 مہینے رہندے، ول 3 مہینے تھی ویسن۔ جمعرات۔ اچھا، جمعرات۔ جمعہ پڑھݨ ویسے نا ول۔ جمعہ پڑھݨ وینا ہوندے؟ چنڳا بھلا جمعہ پڑھدے یا تھوڑا جیہاں پڑھدے؟ تھوڑا بہت۔ کتنی رکعتاں پڑھدا ہوندے؟ چار۔ اچھا، چار رکعتاں پڑھدے یا یاد کائنی؟ یاد ہے۔ اچھا، یاد ہے۔ تے نماز سویرے والی؟ نماز سویرے چھٹی۔ اچھا، چھٹی، سردی ہے تاں واسطے؟ ہاں۔ دوپہراں والی؟ بے شک دعا۔ دعا۔ عصر والی؟ عصر والی چھٹی۔ عصر والی چھٹی تے مغرب دی؟ عشاء دی؟ عشاء والی چھٹی۔ بسترے چ؟ اچھا، تے اپݨا اے کیا کرینے اپݨا؟ روٹی کتنی ٹائم کھانے؟ ہک کھانے بس۔ اچھا، جمعے دے ٹائم ول جمعہ کیویں پڑھدے ہیں؟ اچھا، جمعے دے تک چا وینے یا پُڄ وینے آ مسجد وچ؟ اچھا، باقی نماز دی دعا ہے تیکوں۔ چلو، جمعہ پڑھدا ہوندے۔ ݙیکھو بھائی جان، جمعہ پڑھدے یار، تساں ہی پڑھدے ہوندے وے۔ ذرا ایݙے ݙکھاواں ذرا۔ جا، جا، پڑھدے بھائی جان۔ اچھا، پڑھدے وے، ٹھیک، ٹھیک۔ بھائی جان، اساں دریا دے کنارے تے آئے ٻیٹھے ہیں۔ اے حضور بھائی، ساکوں حضور بھائی دی تھئیں رہائش، حضور بھائی ملن۔ اے میرے دوست ہن جیڑھے میکوں اتھاں گھن کے آئے ہن تے دریا دے کول، جناب کول۔ تے حضور بھائی، اگر کوئی بھائی کوں ملݨا چاہوے تے ایندا نمبر ہی تہاکوں میں ݙے ݙیساں تے ایندا پتہ وی کوں آ کے مل سڳدے وے۔ نہایت ہی غریب ہن تے سارے بھیݨ بھراواں دا قد ایہو جیہا ہے جیہو جیہا حضور ہے نا؟ حضور بخش۔ حضور بخش دا قد ہے۔ حضور بخش، انہاں کوں بائے بائے کر چا ول۔ ہاں، بائے بائے۔ تک ملݨ آسو میکوں؟ آویں نا؟ چلو، آسن، آسن۔ انہاں کوں کیا کھویسیں؟ اچھا، گوشت وی، روٹی چاول، واہ بھائی واہ۔ ول کݙوں گھن آسیں؟ اتھوں ملدے؟ اچھا، ہوٹل دے ویندے کی کھویسیں انہاں کوں؟ چوکھے بندے آون؟ جیڑھے آون۔ ہاں، واہ جی واہ۔ سُݨ گھنو بھائی جان، اتنا دل امیر ہن جیڑھے غریب لوگ ہوندن۔ تہاݙے دل توں سُݨ تے لائک کمنٹ وی نہیں وے کریندے چینل کوں۔ تے کوئی ٻیا پیغام ݙیسیں؟ کوئی پیغام ایندے واسطے؟ ایندی شادی جو کائنی تھئی ول، شادی کروا گھنے۔ ݙو ٻال ہن تو۔ اچھا، ایندی شادی واسطے دعا کر چا یار، ایندی شادی تھی ونڄے۔ آمین۔ آمین۔ یار دعا کرو چا یار۔ آمین، آمین۔ ہاں، آمین۔ ایندی شادی تھی ونڄے۔ تھی ونڄے۔ اللہ تعالیٰ چار چار ٻال جڑوے ݙیوے۔ آمین۔ ٹھیک ہے، اوکے۔ آہا، آہا۔ واہ، چنڳا ڈھونگر ہلا کے۔ کل یار چاچا مینوں لڳے تساں نہیں مریندے یار۔ یار سارے اور رل کے یار۔ ݙیکھ، تیکوں جھمر نہیں آندی؟ یار تساں مارو یار جھمر چاچے دا۔ مارو نا۔ چلو چاچا ہݨ ول مارے ہک دفعہ۔ چاچا اے ٹھمکا والا، ٹھمکا۔ ہاں، ٹھمکا، ہاں، ہاں، کیا بات ہے، ہیں؟ چاچا ہݨ میرے نال ویسی دنیا پور اچ۔ جیب خالی ہے۔ پیسے چوکھے ودن جیب وچ؟ ہیں؟ اللہ ݙیسی۔ تیرا پیو تیکوں پیسے کین ݙیندا؟ ہیں؟ کیوں کین ݙیندا؟ دکان تیݙی ہے نا، کتھ دی ہے؟ اے سپاریاں توں خود کھانے یا؟ چوکھے سپاریاں کھانا ہونے؟ اچھا، اڄ شروع کیتی ہے۔ تیکوں چاوݨ ڳئے، توں آکھے میں نہیں ویندا۔ کیوں یار، اساں دنیا پور جو تیکوں اتھاں ملݨ آئے کھڑے ہیں سوجا آباد دے وچ۔ ایہہ روٹی کھاندا ٻیٹھا ہے؟ اچھا، صحیح، صحیح۔ چلو ٹھیک ہے، دریا گھمینے والی کوئی کشتی ہے، جھوٹے کھوینے ہیں۔ ٹھیک ہے؟ دریا سٹ ڳیا سوں۔ نہ، نہ۔ تیکوں ݙر لڳدے دریا کولوں؟ چوکھے ݙینہاں بعد دھانا ہونے؟ ہک مہینے بعد دھانے؟ اچھا، پالا ہوندے۔ او سردیاں توں دھاندا ہونے، کیا نہیں دھاندا؟ جݙݨ تک دھاتا کیا نہیں نا؟ کیا نہیں دھاتا؟ گھر والے آکھن سہی تیکوں دھا دے ول۔ بھڄ وینا۔ اچھا، ٹھیک، ٹھیک۔ چلو، آؤ، آؤ، ول گپ شپ لینے، ول تہاݙا انٹرویو گھنے۔ ہاں، بھائی جان، اساں آ ڳئے ہیں دریا چناب دے کول۔ ٹھیک ہے، یہ دیکھیں، یہ ہمارے ساتھ بھائی ہے جو اس کا نام ظہور بخش ہے، حضور بخش ہے۔ یہ دیکھیں، یہ ابھی تھک چکا ہے، یہ اسے اٹھا رہے ہیں۔ یہ چیک کریں۔ چاچا، ہݨ توں پیدل ٹر۔ چاچا، ٹھر تاں نہیں ڳیا؟ ہیں؟ جھم، جھم، جھمر کوئی، تاڑی واڑی کوئی۔